17 ياشلىق بىر ياش بىر كۈنى ئۆيدە دادىسى بىلەن جېدەللىشىپ قېلىپ، ئۆينى تاشلاپ چىقىپ كېتىدۇ. ئانىسى ئارقىسىدىن بېرىپ، «بالام، ئانداق قىلماڭ، ئۆينى تاشلاپ چىقىپ كەتمەڭ» دېسە، «ياق، بولدى، مەن كەتتىم، مېنى ئۇنتۇپ كېتىڭلار» دەپ كېتىدۇ. شۇنىڭغا دادىسى ناھايىتى بەك خاپا بولىدۇ بۇنىڭدىن. «بولدى، بۇنىڭدىن كېيىن ئۆيدە ئۇنىڭ گېپىنى قىلماڭلار» دەيدۇ. ھەر ئاخشىمى ئانىسى ئاشۇ بالىسىنىڭكى ياتىقىغا كېلىپ، ئاشۇ بالىسىنىڭ ياستۇقىنى، شۇنى پۇراپ، ئاشۇنى قۇچاقلاپ ياتىدۇ. بالىسىنى شۇنداق سېغىنىدۇ. دادىسىغا نەچچە قېتىم دەيدۇ، «بالىنى ئىزدەيلى، ئۆيگە ئەكېلەيلى» دېسە، دادىسى، «ياق، بولدى، ئۆزى كەتكەندىن كېيىن، ئۆزى كەلسە كېلە، بولمىسا مەن ئۇنى ئىزدىمەيمەن» دەيدۇ. شۇنىڭ بىلەن ئانىسى ناھايىتى بەك بالىسىنى سېغىنىپ، ھەر ئاخشىمى شۇنداق يىغلايدۇ. ئارىدىن 2 يىل ئۆتۈپ كېتىدۇ. 2 يىل ئۆتكەندىن كېيىن بىر ھېيت كۈنى ئانىسى ناھايىتى ئاۋاز سېلىپ يىغلاپ كېتىدۇ ئەمدى بالىسىنى سېغىنىپ. شۇنداق قىلغاندا دادىسىنىڭكى ئىچى ئاغرىپ، «بولدى ئەمىسە، پالانى يەردە بىر رېمونتخانا بار، شەھەرنىڭ چىقىشىدا. ئاشۇ رېمونتخانىغا بارساڭ، بالىمىزنى شۇ يەردە تاپسا، بېرىپ كەلگىن ئەمىسە» دەپ ئانىسىغا ئادرېسنى بېرىدۇ. خۇشاللىقتىن ئانا شۇنداق خوش بولاپ ئادرېسنى ئېلىپ، بىر تورت ئېلىپ، شۇنىڭ بىلەن بالىسى قېشىغا بارىدۇ. رېمونتخانىنىڭ يىراقتىن قاراپ تۇرسا، بالىسىنىڭ ئاشۇ يەردە ئىشلەۋاتقانلىقىنى كۆرىدۇ. بىردەم يىغلايدۇ. يىغلاپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن ئاستا بالىسىنىڭ قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن بالا ئانىسىنى كۆرۈپ، دەسلەپتە ھودۇقۇپ، تەمتىرەپ قالىدۇ. كېيىن يۈگۈرۈپ كېلىپ ئانىسىنى قۇچاقلاپ كۆرۈشىدۇ. بىردەم يىغلىشىپ كۆرۈشىدۇ. كۆرۈشۈپ، ئانىسىنىڭ، ئۆيدىكى قېرىنداشلىرىنىڭ ھەممىسىنىڭ ئەھۋالىنى سورايدۇ. دادىسىنىڭ ئەھۋالىنى سورىمايدۇ. ئەڭ ئاخىرىدا، «ئۇ ئادەم قانداق؟ ھازىرمۇ شۇنداق ئاچچىقى يامانمۇ؟» دەيدۇ. ئانىسى ئۇنىڭغا جاۋاب بەرمەيدۇ. شۇنىڭدىن كېيىن ئانىسى، «بالام، ئەمدى ئۆيگە كېتەيلى، مەن بىلەن بىللە كەتكىن» دېسە، «ئانا، سىز خاپا بولماڭ، مەن ئەمدى مۇشۇ ھاياتقا كۆنۈپ قالدىم. مەن ئۇ ئادەم بىلەن بىر ئۆيدە ياشىمايمەن. مەن بارمايمەن. خاپا بولماڭ، سىز ئۆزىڭىز كېتىۋېرىڭ» دەيدۇ. ماقۇل دەپ ئانا چارىسىز قايتىش ئالدىدا بالىسىغا دەيدۇ، «راست، داداڭ بىر گەپ تاپالىغانتى. بىر ئايدىن بېرى سەن ئارىلىشىۋاتقان بالا ياخشى بالا ئەمەسمىش. ئۇ بالىدىن قەتئىي ئايرىلىپ كەتسۇن، ئۇنىڭغا زىيان يەتكۈزۈپ قويدى» دەيدۇ. «بىر ئاي بۇرۇن سەن تاشلىۋاتقان دوستۇڭ، ئاشۇ دوستى بىلەن يارىشىپ قالسۇن، ئۇ دوستى ياخشى، ئاشۇ دوستى بىلەن دوست بولسۇن» دېدى. دېگەندىن كېيىن بۇ بالا قېتىپلا قالىدۇ-دە. شۇنىڭدىن كېيىن تۇرۇپ قالغاندىن كېيىن ئانىسى كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ رېمونتخانىنىڭكى خوجايىنى ھەممىنى كۆرەپ تۇردى يىراقتا-دە. ئۇ بالىنىڭ قېشىغا كېلىپ، «نېمە بولدى؟» دېگەندىن كېيىن، «ھە، ئانام كەپتىكەن» دەپ قىلدى. شۇنىڭ بىلەن، «داداڭنىڭ ئەھۋالىنى سورىدىڭمۇ؟» دېگەندىن كېيىن، «نېمىشقا سورىمەن ئۇ ئادەمنىڭ ئەھۋالىنى؟ ئۇ مېنىڭ ئەھۋالىمنى سورىمىسا 2 يىلنىڭ يانقىسى» دېگەندىن كېيىن، «سەن بىلەمسەن، داداڭ 2 يىلنىڭ يانقىسى ھەر كۈنى كېلىدۇ مۇشۇ يەرگە. ھەتتا بەزى ئىككى قېتىم، بەزى بىر قېتىم كېلىدۇ. سېنىڭ نېمە يەۋاتقانلىقىڭ، نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭ، كىم بىلەن ئارىلىشىۋاتقىنىڭ ھەممىنى بىلىدۇ. ھەر كۈنى ۋاقتىنى ساڭا قاراپ تۇرۇپ، سېنى كۆزىتىش بىلەن ئۆتكۈزىدۇ نۇرغۇن ۋاقتىنى. سەن بىلەمسەن، سېنىڭكى مائاشىڭنى مەن باشقىلارنىڭكىدىن ئۆستۈرگەنتىم. بۇ ياخشى ئىشلىدى دەپ باھانە قىلىپ، ئەمما سەن باشقىلار بىلەن ئوخشاش ئىشلىگەنتىڭ. بىراق مەن سېنى ياخشى ئىشلىدى دەپ ئۆستۈرگەنتىم. ئاشۇ ئۆستۈرگەن پۇلنى داداڭ بەرگەنتى. بىلەمسەن، پالان چاغدا ساڭا مۇنداق بىر ھەدىيەنى قىلغانتىم. پالان يېڭى كىيىم تەقىم ئالغانتىم بىر ھېيتتا. ئۇنى داداڭ ئەكىپ بەرگەنتى. داداڭ بەزى ۋاقتىدا ئاشۇ ئاخشاملىرى، ئاشۇ قاراڭغۇ چۈشۈپ كەتكەندىمۇ ئاينىدا كېلىپ سېنى كۆزىتەتتى. ئۇنى مەنغىنە بىلەتتىم، مەن ئامانەت دېگەنتى ماڭا. ھېچكىمگە دېمەڭ، مېنىڭ بالامغا قەتئىي ئۇقتۇرماڭ دەيتتى. داداڭ بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى سىردى بۇ. ساڭا بىر نەرسە بەرمەكچى بولسا، ماڭا ئەكىپ بېرەتتى، مەن ساڭا ئۆزەمنىڭ نامىدىن بېرەتتىم. داداڭ سېنى مۇشۇنداق كۆزىتىپ تۇردى، دەيدىكەن. شۇنىڭ ئايال ئۆيگە كېلىپ، ئېرىگە، «سەن بۇ ئادرېسنى بىلىسىكەن بۇ چاغقىدىن. نېمىشقا 2 يىلدىن يانقىسى مۇشۇ ئادرېسنى سەن ساقلىدىڭ؟ 2 يىلدىن يانقىسى سەن قاچاندىن بېرى بىلەتتىڭ بۇ بالىنىڭكى ئاشۇ يەردە ئىكەنلىكىنى دېسە، ئۆيدىن كەتكەن كۈندىن تارتىپ بىلەتتىم مەن. قانداق بۇنى بىلەتتىڭ دېسە، ھەر كۈنى مەن ئاشۇ يەرگە باراتتىم. بەزى ئىشتىن كېچىكىپ قالغان كۈنلىرىم، كېچىكىپ قالدىم دەپ كېلەتتىم ساڭا. قەھۋىدە ئولتۇرۇپ كەلدىم دەپ قوياتتىم. بەزى پالانى يەرگە باردىم، ئۇ يەرگە باردىم دەپ قوياتتىم. ئاشۇ چاغ شۇ بالامنىڭ قېشىغا باراتتىم. بالامغا كۆرۈنمەي ئاشۇنى كۆزىتەتتىم. دېگەندىن كېيىن ئايالمۇ يىغلاپ كېتىدۇ، ئادەممۇ يىغلاپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئىككىسى يىغلىشىپ تۇرغان ۋاقتىدا ئىشىك چېكىلىدۇ. ئانىسى ئىشىكنى ئاچسا، بالىسى ئانىسى ئاپارغان تورتتىنمۇ، يوغان تورتتىن بىرنى ئېلىپ كېلىپ، ئۇتتۇ دادىسىنىڭ ئالدىغا كېلىپ، «دادا، ھېيتىڭىزغا مۇبارەك بولسۇن» دەپ دادىسىنى قۇچاقلاپ يىغلاپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بالا قايتىپ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇلارنىڭكى ئائىلىسى يەنە بىرگە جەم بولىدۇ. دادىسىنىڭمۇ قىممىتىنى بىلگەن بولىدۇ. شۇ ئائىلە داۋام قىلدى. ئەمدى دادىڭىز سىزگە ئاچچىقلانغان بولسا، ئۇ سىزنى ياخشى كۆرگەنلىكنىڭ ئىپادىسى ئۇ. سىزنى ياخشى كۆرگەنلىكتىن سىزگە ئاچچىقلىنىدىكى، سىزنى تەربىيەلەش ئۈچۈن. دادىڭىز سىزنى چىڭ تۇتۇۋالغان بولسا، ئۇ سىزنىڭ مەنپەئەتىڭىز ئۈچۈن كۈچ سەرپ قىلغانلىقىنىڭ ئالامىتى. دادىڭىز غەمكىن بولۇپ قالغان بولسا، ئۇ سىزنى ئويلىغانلىقىنىڭ بەلگىسى. دادىڭىز سىزگە ۋارقىرىسا، ئۇ سىزگە بولغان كۆيۈمچانلىقىنىڭ ئىپادىسى. دادىڭىز خۇشال بولسا، ئۇ سىز ئاتا قىلغان خۇشاللىقنىڭ ئەسىرى ئۇ. سىز خۇشال قىلغانلىقىڭىز ئۈچۈن، سىز خۇشال بولغانلىقىڭىز ئۈچۈن، سىز ياخشى بولغانلىقىڭىز ئۈچۈن دادىڭىز شۇنداق خۇشال بولىدۇ. سىز دادىڭىزغا ۋارقىرىغان بولسىڭىز، دادىڭىزنى يىغلاتقان بولىسىز. دادىلار ئانىلارنىڭ ئەكسىچە يۈرىكىدىن يىغلايدۇ. ئۇلارنىڭ يىغلىغىنىنى ھېچكىم بىلمەيدۇ. ھېچكىم ھېس قىلالمايدۇ. ياش چىقارماي يىغلايدۇ. دادىڭىزنى يىغلاتماڭ، قىممىتىنى بىلىڭ. دادىڭىز كېسەل كارىۋىتىغا ياتقان ۋاقتىدا سىز دۇنيادىكى ئەڭ چوڭ تايانچىڭىزنى، يۆلەنچۈكىڭىزنى يوقاتقان بولىسىز. ئاللا تائالا ھېچكىمنى ئاتا-ئانىسىدىن ئايرىمىسۇن.